جی سنگتاں، مروچی مئے بلوچانی پتر ءِ سیمی بار انت۔ او مروچی مئے سرحال زور گپتگیں بلوچستان ءَ پاکستان ءِ زوراکیانی تار۔ مروچی مئے اسپیکر، اولی اسپیکر بابل لطیف انت، بلوچ نیشنل موومنٹ ءِ جونیئر وائس چیئرمین انت۔ او دومی مئے اسپیکر واجہ حسن دوست انت۔ واجہ حسن دوست بلوچ نیشنل موومنٹ ءِ فاؤنڈراں چہ یکے او ہنویں وھد ءَ جونیئر جوائنٹ سیکرٹری انت بلوچ نیشنل موومنٹ ءِ۔ او مئے سیمی اسپیکر عابد جان قادر انت، بلوچ نیشنل موومنٹ ءِ مرکزی میڈیا کوآرڈینیٹر انت۔ ما وتی اسپیکراں وش اتک کنیں ادا۔ وھدے کہ مئے اسپیکر گپ جناں، گڑا لاسٹ ءَ اگاں وھد بو مئے کرا، ما لھتیں سوال نندوکیں ادا موجودیں سنگتاں چہ زوریں۔ بلے ما ہما سوالاں زوریں کہ ہما سوال گوں مرچی مئے سرحال انت، ہمایا گوں نزدیکی بکننت۔ جی باسط جان، میک گوں تو انت۔ منتواراں کے پی۔ ما وتی نیمگا چہ گلیں گوشداروکاں وش اتک گوشیں بلوچانی پتر ءَ، چوکہ کے پی گپ ءَ بلوچانی پتر کہ استیں بی این ایم ءِ یک اسپیس ءِ، یک دیوان ءِ، یک درچے کہ ہما درچ ءِ مروچی سہمی بہر انت۔ و بنگپ ہم برزا نبشتہ ایں و کے پی ہم گوشت کہ زور گپتیں بلوچستان ءَ پاکستان ءِ زوراکیانی تہر۔ چوکہ ما گندگا ایں بلوچستان ءِ قبضہ گیری ءَ بگر تا روچ ءِ مروچی پاکستان وڑ وڑیں تہر یا بلوچ ءِ سرا ظلم و زوراکی برجاہ داشتگ۔ و اے زوراکیانی تہر وڑ وڑا انت۔ چہ بندات ءَ دزگیر کنگ و زندانی کنگ، پدا بہتام جنگ، پدا ٹارچر سیلاں برگ و دیران پد آیانا نیم توام، مطلب نیم مردہ و زندہ زانگ نبی کجام حالت ءَ کہ ایرا یلہ دیگ، پدا زانگولیں جونانی دور دیگ، پدا روان روان ءَ آیانا ٹارگٹ کلنگ کنگ، آیانا ڈائریکٹلی کشگ، پدا کیتیں وتی ڈیتھ اسکواڈ ءِ جوڑ کنگ کہ ہما شہرانی توکا کہ آیانی چیر دستی ءَ کار کنوکیں ہما مہلوک، ہما لوکل مردماناں زورگ و چندے مراعات ءِ واسطہ وتی برات و برات ءِ کوشارینگ ءِ سرا ہم، آ ہم مروچی ءَ تک ءَ برجاہ انت۔ لہتیں پہ مذہبی نام ءِ سرا، لہتیں پہ سیاسی یا تو وڑ وڑیں بہتام ءِ سرا جنگ و کشگ و دور دیگ بوتگاں۔ درمیان ءَ بیا و ہما سیاسی ورکر و سیاسی رہشونے یا سیاسی کارکنے گوشے کہ آئی ءِ آیانی لوگانی ماندارگ یا ہماہانی مہلوکانی آوار جنگ و ہماہانی لوگانی ماندارگ، پدا ہما مہلوک کہ یا تو سلاہ بندیں یا تو سلاہ بند نہیں، آئی سرا کسانیں شکے ہم بوتگ، گڑا آئی لوگ مان داشتا یا و آئی را وڑے نہ وڑے تاوان داتا کہ آ وتی جہدا بند بکن۔ پدا روان روان ءَ بلوچ ءِ جہد نہ اوشتات، بلوچ ءِ جہد گیش محکم بوت، ہچو ظلم و زوراکی ءَ چہ رند ہم بلوچ ءِ جہد دیما آہان بو، لس مہلوک ءِ توکا پتران بو و دری دنیا ءَ اتک و سر بو کہ دنیا ءَ بلوچ ءِ توار ہچو پیمانہ ءَ چست نہ بو، بلے یک حدے ءَ تک ءَ چست بو کہ توار اتک، یک انٹرنیشنل، ایمنسٹی انٹرنیشنل بہ بی یا کہ you N بہ بی، آودا توار اتک و پاکستان ءَ را کم و باز زور دیگ بو۔ پمیشکا آئی ءِ پدا پالیسی چینج بو۔ پالیسی چینج بوگ ءَ رند آئی ءَ بندات کو کلیکٹیو پنشمنٹ ءِ سرا اتک و سر بو۔ کلیکٹیو پنشمنٹ ہما کہ یک مردمے سلاہ بندیں یا تو یک سیاسی ورکر، سیاسی ہما کہ آجوئی لوٹوکیں گل، ہماہانی باز، ہماہانی کہول ءِ مردماناں تنگ کنگ، ہماہانی کہول ءِ مردمانی آوار جنگ و برگ تاکہ ہما مردم ہاموش بہ بی یا وترا دستا بدنتیں۔ ہمے درمیان ءَ آئی ءَ یک پریس کانفرنس یے درچی بندات کتگ کہ ہما مہلوک کہ آجوئی لوٹوکاں آہاناں، آہانی کہول ءِ مردماناں بگیر و آہانی گوما چہ وتی سیادی ءِ سندگ ءِ جار جنائینگ پریس کانفرنس ءَ تپنگ ءِ زور ءِ سرا۔ اے چیز ءَ درا سرپداں، درا گندگاں پریس کانفرنس کہ ہما مردم کنگا ہاں، ہما اسکرپٹ کہ نبشتہ کتا داتا، کئی زبان ءَ درا سرپداں۔ اے رنگ ءَ دیما آرگ کہ مہلوک ءَ را پیش دارگ یا تو دری دنیا ءَ را پیش دارگ ءِ واستہ اے کار کنگ بوت کہ بلوچ ڈن ءَ شتا اے گپ ءَ جنگ ءَ کہ سرجمیں بلوچستان مئے ہمراہ ایں، بلے آئی ءِ کہول ءِ مردم آئی ءَ چہ راضی نہ۔ مطلب ہمے وڑیں چیز دیما آرگ و ہمے وڑیں تاثر دیگ۔ وڑ وڑ ءَ وتی ہما زوراکیاں برجاہ دارگ ءَ انت۔ چونکہ ما مروچی مئے اسپیکر ہستاں، اشانی سرا جوانتر گوں شما گپ کت کناں و جوانیں وڑے ءَ پدی دات کناں، آ وتی ہیالاں ہم درشان کت کناں۔ من تہنا ہمے بنگپ ءَ را پچ کنگ ءِ واستہ گوں شما کسانیں ترانے کو و من لوٹاں کہ ما دیوان ءَ دیما بہ براں و شمئے وہد ءَ گیش مزوراں۔ جی کے پی، تو دیوان ءَ دیما برت کن ئے۔